السلام علیکم ورحمۃ اللہ۔ پیارے دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ خوش و فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست صفدر حسین، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل اپݨا وسیب۔ ایویں چار توں پنج ݙیہاڑیں دے بعد حاضری تھیندی پئی ہے۔ میرے ماموں جان اللہ پاک کوں پیارے تھی ڳئے ہن، اللہ پاک انہاں دی مغفرت عطا فرماوے، اللہ پاک آسانی فرماوے، اللہ پاک ہر مسلمان کوں، ہر مسلمان دا قبر والا معاملہ آسان فرماوے۔ معاملات ایں حد تک ہن جو سیلاب دی وجہ کنے نا، اساݙا قبرستان جیڑھا ہے، او ریت دے ٹٻے تے وے۔ ریتڑا علاقہ ہے اور ٹٻہ ہے، اتھاں مطلب ہے کوئی نقصان وغیرہ یا جیویں آکھوں سیلاب وغیرہ کجھ نہیں پہنچ سکدا، الحمدللہ۔ اونویں تو ویسے اللہ پاک دے ہتھ ہے سب کجھ، لیکن اے جو ہے، او تھوڑا اچا ٹٻہ ہے۔ بارشیں دی وجہ کنے آسے پاسے سیلاب تو ودھا رہ ڳئے۔ اتھاں جیڑھا نا سامی نہ کھٹیج سکدی ہے، تجر بݨاوݨا پئے ڳئے جو اتنا اساݙے اتے عذاب آئن۔ اللہ پاک آسانی فرمائے۔ میݙا اے ٹاپک کائنی ہئی، میݙا ٹاپک اڄ تھوڑا جیہاں ٻیا ہے۔ ہاں، سیلاب آئے اپݨیاں یاداں چھوڑ ڳئے، اللہ معاف کرے اساکوں اینجھے یادیں کنے پناہ منگدے ہیں۔ ہوئے ہوئے، حالات کجھ ایہو جیہے ہن، اڄ کل سیاسی لوگ جیڑھے ہن نا، غریبیں دا مذاق اݙائی کھڑن۔ اساں ویندے پیوں تعزیت واسطے، ولا نال راشن گھن کے آندن، سامان گھن کے آندن، اے غریبیں اچ وی تقسیم کریسوں۔ بلوچستان دے اندر ہیلی کاپٹر دے اتے جناب سی ایم صاحب اساݙے، پی ایم صاحب بلکہ، سوری، اساݙے پرائم منسٹر صاحب ہیلی کاپٹر دے اتوں راشن سٹیندے ودے رہ ڳئن۔ مطلب جتھاں پاݨی ہے لہݨ دا انہاں دا رستہ کائنا ہا، او اتوں سٹیندے رہ ڳئن۔ او جو سٹیندے رہ ڳئن، او اپݨا کتھاں پڄدے رہ ڳئن؟ پاݨی دے وچ۔ او جیڑھا راشن ہے، اوندے اندر آٹا ہے یا دال ہے، چینی ہے، چاول ہے، جیڑھا کجھ وی ہے، او پاݨی دے اندر پس کے ضائع تھیندے رہ ڳئن۔ تیݙے ݙیوݨ دا کیا فائدہ آیا؟ توں آندا پئیں اتنی، مطلب، احسان کریندا پئیں اساں غریبیں دے اتے۔ توں مطلب چیز انیندا پئیں، انیندا بے تکا پئیں، توں اتوں سٹیندا پئیں تقریباً ہزاراں فٹ اتوں کنے۔ انہاں دا کوئی فائدہ نہ آیا۔ نہ تیکوں فائدہ تھیا، نہ اساکوں فائدہ تھیا، نہ او غریبیں دے وات تک پہنچیا، نہ انہاں دی کوئی، مطلب، کجھ ݙیہاڑاں آسانی دے گزرے۔ کیا آکھ سکدے ہیں، رڑ پیٹی کر سکدے ہیں کہ اللہ پاک اینجھے لوگیں کوں ہدایت عطا فرماوے۔ بعینہ ایویں کل میݙے خیال اچ تونسے دے اندر پی ٹی I دے چیف صاحب عمران خان او آئن۔ اچھا، او آئن، انہیں، میں سݨدا پیا ہمی، پیام تونسہ دے اونر ہن اپݨا جعفر لغاری صاحب، نمائندے وی ہن میݙے خیال اچ۔ تے او ݙسیندے پئے، انہاں دا میں سݨدا پیا ہمی، ویڈیو ݙیہدا پیا ہمی، او ݙسے پئے ہن کہ صرف مطلب ہے یا ڈپٹی کمشنر، کمشنر یا عثمان بزدار دے جیڑھے چاپلوسی بندے ہن او، یا جیکوں پرچی ملی ہوئی ہے او لوگ جیڑھے قریبی ہن انہیں دے، او لوگ آکھ سکدن، ٻیا کوئی عام بندہ میں جیہاں نہ آوے۔ انہیں کوں ٻاہر جھلی پئے رہ ڳئے۔ اچھا خیر چلو، او تاں تھی ڳیا، تھی ڳیا، جیڑھا سسٹم وی ہئی، ہئی۔ اوندے بعد او جیڑھا ہے نا اپݨا، او وی صاف ظاہر ہے امدادی سامان چاتی ودا ہا، ڈی جی خان کنے ٹرالے ڳئن، ٹرک ڳئن، اور او خالی ڳئن۔ او ڳئن ایویں کھڑا ݙتے نے، گودا صاحب جیلے ڳئے ولا او ٹرک کڈھی ہن مارکا۔ پچھوں عوام درکدی بھڄدی ودی رہ ڳئی ہے، ذلیل تھی ودی رہ ڳئی۔ اچھا، ڳالھ اے ہے جو عوام دا درکݨ وی حق بݨدے، اوندی وجہ اے ہے جو سیلاب دی وجہ کنے فصل وغیرہ ختم تھی ڳئن، کوئی روزگار کائنی پورے ملک دے اندر، کوئی آمدنی ذریعہ کائنی۔ پچھے صاف ظاہر ہے غریبیں دا پیٹ، انہیں غریبیں پالݨے، ٻالیں دا پیٹ وی پالݨے، اپݨا پیٹ وی پالݨے۔ تے او پچھوں درکدے ودے رہ ڳئن، شاید متاں کجھ ہتھیں آ ونڄے۔ اینجھے سین وی ݙٹھن سے کہ عوام بھڑ پئی ہے، لڑ پئی ہے راشن دے واسطے۔ ہاں، اللہ پاک معاف فرماوے، زیادہ ٹائم نمی گھندا، گرمی ہے، میں آپ وی نمی کھڑ سکدا۔ تے بس دعا ہے کہ اللہ پاک اساکوں، اساݙے سیاستدانیں کوں، اساں ساریں کوں ہدایت والا رستہ نصیب فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔